یار میں تیاری پیا، میݙے پرابلم چل لڳا، میݙے مسئلہ چل لڳا، لینڈ سلائیڈنگ ہے، اے مسئلہ ہے، رستہ خراب ہا، حالات خراب ہا، خرچہ بعد بھی رواں۔ کئی دوست کسے نا مطلب میݙے ٹھوکاں کرے رہندا۔ شکر الحمدللہ، ماں نارانہ گھمدا اختوں، کاغانہ گھمدا اختوں نو۔ ہاں علاقہ ٹوٹل ٹور تھا، اوکے بھی جو بارش بہترین ہے چل لڳا، زبردست ہے، حالانکہ حد زیادہ بارش نہ تھا۔ تے شکر الحمدللہ ماں واپسی نہیں اسلام آباد آختا چھوں، اسلام آباد ہے فیصل مسجد۔ اگر شورا یقین نہیں پیا، اسلام آباد ہے فیصل مسجد آ، اگر بھی پتہ ہے شکتا۔ غور یار فیدر ویلی فیصل مسجد ہے۔ باقی تمام سنگت دوست الحمدللہ میں بالکل خوش ہاں، خرم ہاں۔ انشاءاللہ تعالیٰ جھٹے میں سٹے آکھنوں تے بونگنا مزید ایندا دوست ہے اسلام آباد گھم ڳئے جہاں میں آہاں گھموں گروں آہاں بعد انشاءاللہ تعالیٰ میں سفر مری سیڈا مری آ میں سٹے چن کنوں مری میں ویزی کھمڑو گھمدی سدھا ہی رہوں کتا خانس پورا، خانس پورا اودا میں سٹے ہیں، دو شو سٹے ہیں۔ سیویں دو شو سٹے کنوں تالے میں درکوں سدھا ہی کوں کتا مری آ، اودا نتھیا گلیاں، ایوبیا گلیاں، پتریٹیا چیئر لفٹ ہیں، آہاں انجوائے کنوں۔ انشاءاللہ تعالیٰ اللہ ادھر خیر تے صحیح سلامتی آ، بالکل ماں دی منزل مقصود چک لوک ہوں، انشاءاللہ تعالیٰ پڄوں۔ باقی ہواں دوست چنگا مسئلہ، مسائلہ، خرچہ، لینڈ سلائیڈ دڳ چنیاں، دڳ سوڑاں، علاقہ تے مطلب کہ آں دوستی کھاں تے گندا نو جو دڳ سوڑاں یا صحیح آں۔ ٹھیک ہے سر، اللہ حافظ، دعائیں چا یاد رکھنے، انشاءاللہ تعالیٰ ملوں بدلی مزاری۔